پھر بھی صلوات بآواز بلند پڑھو۔ حسینیت، بابا ٻول پوو، حسینیت۔ اڄ تاں سویر سویر نال سارے چپ ٻیٹھے ہوئے تے خیر تاں ہے۔ چلو تہاݙی چپ کوں ݙیکھ کے ہک رباعی یاد آ ڳئی۔ سارے ذاکراں کا یار دعا کرے، میرے حق وچ، پہلی مجلس پیا پڑھداں، پہلی مجلس پیا پڑھداں، سارے دعا کریسو۔ چلو تہاݙی چپ کوں ݙیکھ کے رباعی یاد آ ڳئی۔ جے نندر ہئیں تاں سجاڳ تھی ونڄ، جے نندر ہئیں تاں سجاڳ تھی ونڄ، شکوک شکوے توں پاک تھی ونڄ۔ جے کہیں دے دل اچ مقام چاہنے، علی دے قدماں دی خاک تھی ونڄ۔ بسم اللہ۔ ڳالھ بغیر، وݙا سوہݨا پئے سݨدے وے۔ ڳالھ بغیر دلیل نہ ہووے، ایویں نا بابا؟ ڳالھ بغیر دلیل نہ ہووے تے اجرت بغیر وکیل نہ ہووے۔ اوئے جنت ونڄݨ دی ہکا شرط ہے جو مومن ہووے، بخیل نہ ہووے۔ بآواز بلند صلوات پڑھو سارے۔ پہلا لفظ ہی مصائب دا۔ 11 محرم دے ݙینہوار بھرا دی الفت دے زیور پا کے، ہائے، ایں کیوں نہ آکھاں، علی اکبر دی شادی دے زیور پا کے بھرا دی لاش تے آئی کھڑی ہے۔ رو کے جیڑھا ویݨ کیتی سی، ݙو ویݨ کریساں۔ رو کے آہدی ہے، مدینے والا حسین توں ہیں۔ علی اکبر دا تسا بابا حسین توں ہیں۔ عالیہ دا ویر حسین توں ہیں۔ بابا جی کوئی آواز نہیں آیا، آہدے نئیں جو ٻلیندا، بھیݨ چوکھا رہݨے۔ کپے ڳل اچ آواز آئی، بھیݨ میں ناراض ہاں۔ سید آہدے، بھیݨ میں جو کلہوکا کٹاں، میری لاش تے سارے سڄݨ آئن۔ نانا محمد آیا کہ تیݙا پچھدا ہا، حسن بھرا آئے او وی تیݙا پچھدا ہا، اماں بتول آئی او وی تیݙا پچھدی ہئی۔ آہدے ہن بھیݨ جو 70 قدم تے آوی، بھیݨ ہی آئی وی یا کوئے نہ؟ آہدی وے ویر کیا ݙساواں، تیݙے لہݨ توں بعد اے کمینے مسلمان ساݙے خیمے اچ آ ڳئن۔ میݙی نہیں، تیݙیاں تریہے بھیݨیں دیاں چادراں لٹ ڳئن۔ بھیݨ مجبور آوی۔ حسین دی آواز آندی ہے، بھیݨ میں ناراض ہاں۔ بی بی the آواز آندی ہے، حسین ویر کیڑھی ڳل دی ناراضگی؟ رو کے حسین فرمیندا پئے، جتھاں رشتہ دار قریبی ہوون تے اتھاں لڳدا ہے زور سوایا۔ وو میݙا اکبر مویا، اماں دی ڄائی میکوں کہیں نہیں آ پرچا۔ میں نوکر بابا۔ سید آہدے، بھیݨ جتھاں رشتہ دار قریبی ہوون تے اتھاں لڳدا ہے زور سوایا۔ وو میݙا اکبر مویا، اماں دی ڄائی میکوں کہیں نہیں آ پرچا۔ میں نوکر ہاں بابا۔ سید آہدے، بھیݨ جتھاں رشتہ دار قریبی ہوون تے اتھاں لڳدے زور سوایا۔ وو میݙا اکبر مویا، اماں دی ڄائی میکوں کہیں نہیں آ پرچایا۔ سید آہدے، بھیݨ کل ظہر ویلے دا میں شہید ہویاں، تے اسے ڳالھ توں دل گھبرایا۔ ہر ہک دی لاش تے وارث ہے، میݙا وارث کوئی نہیں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ سید آہدے، بھیݨ جتھاں رشتہ دار قریبی ہوون تے اتھاں لڳدے زور سوایا۔ وو میݙا اکبر مویا، اماں دی ڄائی میکوں کہیں نہیں آ پرچایا۔ سید آہدے، بھیݨ کل ظہر ویلے دا میں شہید ہویاں، تے اسے ڳالھ توں دل گھٻرایا، ہر ہک دی لاش تے وارث آئے، میݙا وارث کوئی نہیں آیا۔ رنی اے میݙی سیݨ تے رو کے آہدی، حسین ویر ناراض نہ تھی، اٹھی بھیݨ کوں مل۔ تے ہیں جت جت چن دکھیا دا، او جے مرضی نال میں آوݨا ہوندا، کل آندی پیو دکھیا۔ بی بی آہدی، حسین ویر تیݙے قاتلاں توں اڄ پچھ کے آئی آں، تے نہیں ملیا وقت زیادہ، او تیکوں سوہݨا کفن پواواں، کیا بچ ڳئے عون دی ماء۔